ہک مغرور بادشاہ دیاں ہن ست دھیریں۔ ہک ݙینہوار بادشاہ اپݨے شہزادیں کوں سݙ تے پچھے، اے جیرھا کجھ تساں کھندو پیندو یا پیندو، اے کیندا ݙتا ہویا ہے؟ ہنیں ست شہزادیاں وچوں چھی آکھے، اے بابا سئیں، جیرھا کجھ اساں کھندوں پیندوں یا پیندوں، اے سارا کجھ تہاݙا ݙتا ہویا ہے۔ بادشاہ اے ڳالھ سݨ تے ݙاڈھا خوش تھی ڳئے۔ ہک شہزادی خاموش ہووے۔ بادشاہ آکھے، میں تاں یکے دھیریں کوں برابر سوال کیتم، توں کیوں چپ ہئیں؟ شہزادی آکھے، بابا سئیں، تہاݙا سوال غلط ہے۔ بادشاہ آکھے، او کیویں غلط ہے؟ شہزادی آکھے، اساں جیرھا کجھ کھندوں پیندوں یا پیندوں، اے سارا کجھ اللہ سئیں دا ہے، تے میکوں میݙے نصیب دے نال ہر شے ملدی پئی ہے۔ بادشاہ اے ڳالھ سݨ تے وݙا کوڑیج ڳئے۔ بادشاہ سݙے نوکراݨیاں کوں۔ نوکراݨیاں کوں آکھیس، شہزادی کوں گھن ونڄو، ہیندے سارے زیور لہا گھنو، ہینکوں کپڑے پراݨے پوا ݙیو۔ نوکراݨیاں گدھی ڳن شہزادی کوں، ونڄ تے حال کنوں بے حال چا کیتے نے۔ ولا بادشاہ آکھیے نوکریں کوں، ونڄو شہزادی کوں گھاٹے جنگل اچ چھوڑ آؤ، میں ݙیہداں میں کنوں بغیر ہیندی کون سنبھال کریندے۔ نوکریں ونڄ تے شہزادی کوں گھاٹے جنگل اچ چھوڑ ݙتا۔ شہزادی اونویں خوش ودی ہووے، ہونکوں کوئی فکر نہ ہئی۔ اللہ تے بھروسے رکھݨ آلے کݙاہوں مونجھے نہ تھیسن۔ شہزادی اپݨا خوش ہووے جنگل دے وچ ودی اے۔ شہزادی سوچے، رات تھیندی پئی اے، کجھ کاٹھیاں چݨ گھناں۔ رات کوں بھا ٻلدی ݙیکھ تے جنگل دے جانور میں ݙو نہ آوسن۔ کاٹھیاں چݨدیں چݨدیں ݙٹھے سامݨے ہک کوٹھی آ ڳئی اے۔ ککھیں دی کوٹھی ہئی، گھر ڳئی اے ہوندے وچ۔ ݙٹھیس ہک ٻڈھڑا پاݨی پاݨی منگدا پئے۔ شہزادی ݙٹھے چنڈ دے وچ پاݨی دا دلا بھریا لاتھے۔ اتھوں کر ہک گلاس بھر تے ٻڈھڑے کوں ݙتس۔ ٻڈھڑا جوں ہی پاݨی پیتس ہوش اچ ول آئے۔ ٻڈھڑے پچھے، اماں کون ہیں توں؟ شہزادی ہونکوں سارا حال ݙتس۔ ٻڈھڑے آکھے، اماں فکر نہ کر، میں تیݙے نال ہاں۔ ترے چار ݙینہواریں توں میں بیمار ہم، ہݨ کجھ ٹھیک ہاں۔ میں شہر کرینداں نوکری، میں ہݨ ویندا پیاں شہر کم تے۔ توں ہیں گھر دے وچ رہ ونڄ، ہک ٻکری اے، ہوندا وی خیال کریں۔ ہونکوں چراویں سہی تے ہوندا کھیر وی پیندی راہویں۔ کھاوݨ پیوݨ دا سامان ہفتے دا گھر لاتھے۔ میں ہفتے توں بعد ول آوساں تے کھاوݨ پیوݨ دا سامان ٻیا وی گھدی آوساں۔ شہزادی آکھے، ٹھیک ہے بابا۔ ٻڈھڑا اپݨا شہر ڳئے پیا۔ شہزادی اپݨے گھر دے نال نال ٻکری کوں چرائے۔ شام دا ویلھا تھی ڳئے، شہزادی ٻکری دا کھیر ݙودھس۔ شہزادی سوچے، کھیر میں کنوں زیادہ ہے، ادھ میں پیندی آں، ادھ ٻاہروں چا رکھیندی آں۔ کوئی پکھی پرندہ جانور آوسی پیسی، میکوں دعا کریسی۔ شہزادی برتن دے وچ کھیر پا تے ٻاہروں رکھ ݙتا، ولا ونڄ تے اپݨے ککھیں دے گھر وچ سم پئی اے۔ شہزادی سویرے اٹھی اے، سوچیس اوہو کھیر آلا برتن اندر چا رکھاں۔ شہزادی ݙٹھے برتن خالی اے، کھیر پیتا پئے، لیکن برتن دے وچ ہک خوبصورت لعل لاتھے۔ ولا شام دا ویلھا تھی ڳئے، شہزادی ولا ٻکری ݙودھی اے۔ ادھ آپ پیتس، ادھ ولا اونویں ٻاہروں رکھ آئی اے۔ ولا سویرے اٹھی تے ݙٹھس اونجھا لعل ٻیا آیا لاتھے۔ شہزادی اصلوں ݙاڈھی خوش تھی ڳئی اے۔ روز کھیر رکھ آوے تے ہک لعل چا آوے۔ لعل کٹھے کریندیں کریندیں ست لعل کٹھے تھی ڳن۔ ہفتہ گزر ڳئے، اݙوں ٻڈھڑا وی آ ڳئے۔ آکھیس، بابا ایݙے ݙیکھ لعل ہن۔ ٻڈھڑا وی خوش تھی تے پچھیس، میݙی دھی کتھوں آندے نی اینجھے قیمتی لعل؟ شہزادی آکھے، بابا ایویں ایویں ڳالھ ہے۔ ٻڈھڑا وی خوش ہووے، شہزادی وی خوش ہووے۔ شہزادی آکھے ولا ٻڈھڑے کوں، اے ترائے لعل چا تے ونڄو فلانے شہر، اے ترائے لعل فلانے بادشاہ کوں ݙیویں، او تیکوں ڈھیر ساری دولت ݙیسے۔ ولا شہر دے وچوں مستری مزدور وی سݙیا وا ہے، اتھیں جنگل دے وچ ہک محل بݨویندوں۔ ٻڈھڑا ترائے لعل چا تے پڄ ڳئے ہوں شہر اچ۔ ترائے لعل بادشاہ کوں ݙتن سی، ہوں ڈھیر ساری دولت ݙتی اے۔ ٻڈھڑا دولت چا تے آ ڳئے، مستری مزدور وی سݙی آئے۔ جنگل دے وچ محل تیار تھیوݨ پئے ڳئے۔ پیسہ ہا ڈھیر سارا، دیر نہ لڳی، محل تیار تھی ڳئے۔ شہزادی ڈھیر سارے نوکر چاکر تے ہک وزیر وی رکھ گھدا۔ شہزادی تے ٻڈھڑے دی زندگی اصلوں خوبصورت گزرݨ پئے ڳئی۔ شہزادی لوکیں نال سخاوت شروع کر ݙتی۔ جیرھا وی غریب آوے، شہزادی تے ٻڈھڑا ہوندی مدد کرن۔ اللہ سئیں ڈھیر سارا رنگ لا ݙتا۔ شہزادی جنگل دے آس پاس جنگل سمیت ساری زمین مل گھن گھدی اے۔ الخ ملخ دے وچ شہزادی دی ڳالھ کھنڈ ڳئی اے۔ ہر پاسے شہزادی دیاں تعریفاں تھیوݨ پئے ڳن۔ ڳالھ پڄ ڳئی اے شہزادی دے پیو مغرور بادشاہ ݙو۔ مغرور بادشاہ سوچے، ہوں شہزادی کوں میں مل آواں۔ مغرور بادشاہ پیغام پٹھوائے ہوں شہزادی ݙو۔ آکھیس، میں ملݨ چاہنداں۔ شہزادی جوں ہی پیغام ݙٹھا، ہونکوں پتہ لڳ ڳئے میݙے ابے دا پیغام اے۔ شہزادی پیغام دے وچ اے جواب ݙتے، بادشاہ کوں میں ہک شرط تے ملساں، اگر اپݨیاں شہزادیاں نال گھن تے آؤسے۔ بادشاہ ݙو پیغام پڄ ڳئے، بادشاہ آکھے، ٹھیک اے، میں اپݨیاں شہزادیاں نال نیساں۔ بادشاہ اپݨیاں شہزادیاں نال گھن تے ٹر پئے۔ پڄ ڳئے شہزادی دے محل اچ۔ بادشاہ انتہائی خوبصورت عالیشان محل ݙیکھ تے حیران تھی ڳئے۔ سوچیس، اے کتھوں دی شہزادی اے؟ اتنی دولت مند اے، خوبصورت محل اے، نوکر چاکر وی میں کنوں زیادہ ہن۔ بادشاہ حیران تھی تے چوچدھار دید بھنویندا کھڑا ہووے۔ شام دا ویلھا تھی ڳئے، کھاݨے the time آ ڳئے۔ شہزادی آکھے، وزیر کوں، مہمانیں کوں میݙا پیغام ونڄ ݙے۔ تلے دسترخوان تے کھانا لڳدا پئے، تساں ٻہو، میں آ ویندی آں۔ وزیر ونڄ تے مغرور بادشاہ کوں پیغام ݙتا۔ ہنیں کوں آکھیس، شہزادی آ ویندی اے۔ شہزادی نقاب مار تے پڄ ڳیا اپݨے مغرور پیو ݙو۔ باقی ہوندیاں چھی شہزادیاں بھیݨیں وی ٻیٹھیاں ہوون۔ مغرور بادشاہ ڳالھ کیتی اے شہزادی کوں، توں ہک شہزادی ہئیں، میں وی ہک بادشاہ ہاں، باقی چھی شہزادیاں نال ٻیٹھن، پردہ کیں ݙو کریندی پئیں؟ ہیں پردے دی وجہ میکوں سمجھ نی آئی۔ شہزادی آکھے، ٹھیک ہے، میں ویندی پئی ہاں، نقاب لہا تے آ ویندی ہاں۔ شہزادی اپݨے کمرے اچ ونڄ تے نقاب لہائے۔ اوہے پراݨے کپڑے چا پاتن سی جیرھے مغرور بادشاہ پوا تے جنگل اچ رلیا ہا۔ بادشاہ ہنیں کپڑیں اچ ݙیکھ تے سنڄاݨ گھدس۔ مغرور بادشاہ باقی شہزادیاں کوں ڳالھ کیتی اے، اے اڄݨ تک جیندی ہے کیا؟ جنگل دے وچ رلیا ہاسے، اے کیویں تھی سڳدے؟ شہزادی آکھے مغرور پیو کوں، چؤ چدھار دید بھنوا، دھن دولت کتنا ہے؟ اے میکوں تیں نئیں ݙتی، اے میکوں اللہ سئیں ݙتی ہے۔ رزق دا مالک اللہ ہے، نصیب اللہ سئیں بݨیندے، زندگی موت اللہ دے ہتھ اچ ہے۔